قبرستان تي آيا نه، ڪتابن ۾ اچي ٿو ته ان عيسائي کي خود مختياري دستگير سڻي ڏني ته هاڻي توکي خود مختياري آهي، جهڙي قبرستان تي وڃي، جهڙي مزار جي مٿان هٿ رک ته مان دلبر دستگير توکي اهو زنده ڪري ڏيان. ته اهو عيسائي پيارا دوستو ڏٺائين. قبرستان ۾ ويو ته ڪا پراڻي ۾ پراڻي قبر هجي، ڇو ته دستگير سومري کي سرڪار فرمايو نه ته مان توکي ڪو قبر وارو زنده ڪري ڏيان ته تون وري ائين چئين ته پنهنجو هٿ سان دفنائي ويا آهيو، هاڻي توکي خود مختياري آ، تون جنهن قبر تي هٿ رک ته اهو قبر وارو زنده ڪري ڏيان. حافظ صاحب ڏاڍا سبحان الله چئجو. پيارا دوستو تان تي اهو. عيسائي قبرن ۾ ايندو ايندي ايندي پيارا دوستو ڪتابن ۾ چي ٿو هڪ 200 سال پراڻي قبر جو ان عيسائي چيو ته مونکي پنهنجا پڙ ڏاڏا اهو مونکي پي چوي پيو ته اسان کي به پڙ ڏاڏا ٻڌائيندا ها ته پراڻي ۾ پراڻي هي قبر آ. پيارا دوستو 200 سال ڪم و پيش ڪتابن ۾ اچي ٿو ته پراڻي قبر آ ان جي مٿو اچي بيهاري او دستگير هاڻي هي زنده ڪري زنده ڪري ڏي ته تنهنجي نالي رسول الله تي ڪلمو ڀري پوء مسلمان ٿيندس. ته پيرن جا پير دستگير ٿا فرمائن، او عيسائي! ڏي خبر ته تنهنجو نبي حضرت عيسيٰ عليه السلام ڇا چوندو هو؟ ان عيسائي چيو، سائين اسان جو نبي حضرت عيسيٰ عليه السلام اهو ته فرمائيندو قم باذن الله، اي مردا الله جي حڪم سان اٿي پو. ته پيرن جا پير دستگير فرمائڻ لڳا، او عيسائي! ڏي خبر ڀلا هي مردو جيڪو ڪم دنيا تي ڪندو هو اونئن ئي اٿي پوي جا ائين اٿي؟ ڏاڍا سبحان الله هٿ مٿي ڪري چئو سبحان الله. دنيا تي جيڪو ڪارنامو ڪندو هو اونئن ئي اٿي جا ائين اٿي؟ نه سائين نه، جيڪو ڪارنامو ڪندو هو نه اونئن ئي اٿي. پيرن جا پير دستگير قبر جي مٿان وڃي ڪري پاڻ پيارا دوستو قبر تي اشارو فرمايو، اشارو فرمايو پاڻ فرمايو قم باذني، اي مردا مون دستگير جي حڪم سان اٿي پئو. ڪتاب لکندا قبر ۾ جنبش پيدا ٿي وئي آ، جنبش پيدا ٿي قبر وچان ڦاٽي پئي آ. پيارا دوستو اهو مردو آ، پيارا دوستو اهو زنده ٿي ڪري ڳچي ۾ دهلا دهل وڄائيندو وڄائيندو ٻاهر. ٻاهر جڏهن نڪتو آ دستگير جي چهري تي نظر پئي قدمن تي ڪري پيو. ڏاڍيان ڏاڍا چيو سبحان الله. قدمن تي ڪري پيو دستگير جي ته اهو عيسائي به قدمن تي ڪري پيو. عيسائي قدمن تي ڪري ڪري اٿي چوي ٿو سهڻا دستگير منهنجو ته نبي حضرت عيسيٰ عليه السلام اهو ته فرمائيندو قم باذن الله، الله جي حڪم سان مردا اٿي پو. اوهان ته فرمايو قم باذني، اي مردا مون دستگير جي حڪم سان اٿي پو. اهو ڇو؟ ڇا جي ڪري اهو؟ ته دستگير سرڪار ٿا فرمائن. او عيسائي مان محبوب مصطفيٰ جو ٻچڙو آهيان، حسني حسيني آهيان، اگر مان چوان ها قم باذن الله پوء هڪڙو مردو نه اٿي ها سڄو قبرستان اٿي پوي ها. ڏاڍا ڏاڍا سبحان الله. پوء سڀ قبرن وارا اٿي پون ها، ان جي ڪري تون جو هڪڙو اٿاري ڏي ته مان وري هڪڙو اٿاري ڏنو. ڏاڍيا جو سبحان الله. الله جي ذات جو قسم آ اهو تون اسان جو پيرن جو پير دستگير آ جيڪو يارهين پيڙهي ۾ امام حسن سرڪار جي طرفان ابي جي طرفان اچي ٿو، ارڙهين پيڙهي ۾ امام حسين سرڪار جي طرفان پيارا دوستو امڙ جي طرفان اچي ٿو، تنهن جي ڪري حسني حسيني سڏيو ويندو آ، جيڪو حسني حسيني جوان کي نه ٿو مڃي ته ان جي مرضي آ، ڇو ته پيارا دوستو جيڪي ولي الله ڀٽائي سرڪار به دستگير جو مريد آ، حق باهو سرڪار به دستگير جو مريد آ، سائين ميهر علي سائين گوڙا شريف وارو به دستگير جو مريد آ، قلندر شهباز به دستگير جو مريد آ، پيارا دوستو ڀٽائي سرڪار به دستگير جو مريد آ، جيڪي ولي آهن سڀ دستگير جا مريد آهن، پوء جي تون ڪنهن پيارا دوستو دنيا جي انسان دستگير جي شان کي نه ڳايو ته دستگير جو شان گهٽ ڪونه ٿيندو، تون اسان دستگير جا مريد دستگير جو شان ڳائيندا رهندا. ڏاڍا ڏاڍا جو ڀيڄ دستگير اڃا هٿ مٿي ڪر جو ڀيڄ دستگير. سو خدا را پنهنجي محبوب مصطفيٰ جي دين کي نه ڇڏيو، پنهنجي سنيت کي نه ڇڏيو، پنهنجي محبوب مصطفيٰ سان محبت ڪيو، اها محبت ڪيو جو قبر ۾ لهون ته ملائڪ به مبارڪ ڏين ته مصطفيٰ جو عاشق اچي ويو آهي. سو پيارا دوستو اها گذارش آ ۽ جنهن جون نياڻيون جوان آهن خدا را مان محبوب جو ٻچڙو هٿ ٻڌي عرض ٿو ڪيان ته پنهنجون جيڪي نياڻيون جنهن جون جوان آهن ته اهي پنهنجا فرض پورا ڪري ڇڏيو، ڇو ته مديني واري سائين فرمايو ته النڪاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني فليس مني، مديني واري سائين فرمايو ته نڪاح ڪرائڻ مون محبوب مصطفيٰ رسول الله جي سنت آ، پوء منهنجا مٺا مصطفيٰ جي سنت پوري ڪنداسين ته رسول الله راضي ٿي پوندو، اگر مديني وارو سائين راضي ٿي پيو ته تون اسان سڀني جا ٻيڙا پار ٿيندا، چئو سبحان الله. سو اها توهان کي التجا آهي ته پنهنجا جيڪو اوهان جا ٻچڙا نياڻيون هجن يا پٽ هجن جنهن جا جوان هجن، مان محبوب جو ٻچڙو هٿ ٻڌي عرض ٿو ڪيان ته پنهنجي ٻچڙن جون جلدي شاديون ڪرائي ڇڏيو، ڇو ته ٻچڙن جون جلدي شاديون ڪرائيندؤ ته الله ۽ الله جو رسول راضي ٿي پيو، الله جو الله جو رسول راضي ٿيندو ته ٻئي جهان تون اسان جا ٻيڙا پار ٿيندا. سو پاڙي وارن کي به ايذائيندا نه ڪيو، انهن کي تڪليف نه ڏيندا ڪيو، ڇو ته پاڙي وارن سان گهڻي محبت ڪندو ته رسول الله راضي ٿيندو. منهنجا مٺا! توهان کي اهو ئي عرض آهي ته پنهنجي پاڙي وارن سان ٻچڙن سان سٺو ورتاء ڪندا ڪيو ۽ مسجدن ۾ ايندا ڪيو، نمازون پڙهندا ڪيو، قرآن پاڪ پنهنجي ٻچڙن کي پڙهايو، پر پنهنجي ٻچڙن کي قرآن پاڪ به سنين وٽ پڙهائجو، متان وري دوسري ڪمپني وارن ڏي وڃو، ڇو ته دوسري ڪمپني وارا هوندا آهن، رسول الله سان به محبت انهن جي ڪونهي ڪا، امام حسن مير حسين سان به انهن جي محبت ڪونهي ڪا، پوء انهي ڪري توهان کي اها ئي التجا آهي ته پنهنجي محبوب جي عاشقن وٽ پڙهائيندؤ ته محبوب جا پروانا جيڪي پيدا ٿيندا، جيڪي عاشق رسول نوجوان ٿيندا ته اهي به مصطفيٰ جا عاشق ٿيندا. شال الله تعالي منهنجو ٻڌائڻ اوهان جو ٻڌڻ بارگاھ الاهي ۾ قبول ۽ منظور فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. سڀ قل شريف پڙهو ته سڀين جي لاء سڀين جي عزيزن قريبن جي لاء دعا سڀ قل شريف. مان تمام بيحد شڪر گذار آهيان خاص ڪلي برادري جو جنهن اڄ محبوب مصطفيٰ جي ٻچڙن جي ياد ملهائي آهي ۽ اوهان پياري جماعت جا لک ڪروڙ احسان جي محبوب جو ٻچڙو سمجهي ڪري اوهان پنهنجون ننڊڙيون ڦٽائي ڪري اوهان پنهنجا آرام ڦٽائي ڪري اڄ رسول الله جي ٻچڙن جي ڪچهري ۾ آيا آهيو. الله جي ذات جو قسم مصطفيٰ فرمايو ته من ذڪرني انا جليس جتي مون مصطفيٰ جو ذڪر هلندو آهي مان رسول الله اتي موجود هوندو آهيان. رسول الله جي محفل ۾ آيو يقين اڄ سمجهجو ته رسول الله تون اسان کي اڄ گنبد خضرا کان ڏسي رهيو آهين. اڄ جيڪي به توهان جون دلن جا مقصد آهن، جيڪي به دلن جون تمنائون نيڪ آهن، اڄ دعا ۾ آمين چئجو ته رسول الله پنهنجي بارگاهه ۾ قبول ڪندو، رب العالمين پنهنجي بارگاهه ۾ الاهي ۾ قبول فرمائيندو. اللهم صل علي سيدنا وشفيعنا نبينا وبارڪ وسلم عليه اجمعين. اللهم ربنا اتنا في الدنيا حسنة وفي الاخرة حسنة وقنا عذاب النار. يا الله مصطفيٰ جو صدقو اسان جي حاضري پنهنجي بارگاھ الاهي ۾ قبول فرما. جيڪي به وک وک کڻي آيا آهن سڀن جي وک وک تي رحمتون عطا فرما. جيڪي قدم قدم کڻي آيا آهن سڀن جي قدم قدم تي رحمتون عطا فرما. يا الله مصطفيٰ جو صدقو خاصخيلي برادري جيڪي به انهن نوجوانن جنهن به محبوب جي عاشقن هي ياد حسين ۾ پروگرام رکرايو آ يا الله مصطفيٰ جي ٻچڙن جو صدقو انهن کي شفا عطا فرما. انهن جي گهرڙن ٻچن کي شاد و آباد فرما. انهن جي رزق ۾ روزي ۾ برڪت عطا فرما انهن جي عزت ۾ برڪت عطا فرما يا الله مصطفيٰ جو صدقو انهن جي قدم قدم تي رحمتون عطا فرما انهن جي وک وک تي رحمتون عطا فرما انهن جي ويڙهن کي شال آباد عطا فرما يا الله مصطفيٰ جو صدقو جيڪي حاضر جماعت آ سڀن جي ٻچڙن تي رحمتون عطا فرما حاضر جماعت جي ٻچڙن تي خاص رحمتون برڪتون عطا فرما. بي اولادن کي نيڪ صالح اولاد عطا فرما يا الله مصطفيٰ جو صدقو بيمارن کي ڪامل شفا عطا فرما سائين غلام فريد سائين جي ٻچڙن تي خاص رحمتون برڪتون عطا فرما حافظ سڪندر سائين جي ابي اما تي ٻچڙن تي خاص رحمتون پرين جو ٻچڙو سائين جي ٻچڙن تي سڀن جي ٻچڙن تي خاص رحمتون اما سچي خاتون جي پاڪ تطهير جي چادر جو صدقو ڪرم فرما يا الله اما سچي خاتون جي پاڪ تطهير جي چادر جو صدقو ڪرم فرما اسان جا خالي هٿڙا نور سان ڀرپور عطا فرما خالي هٿڙا نور سان ڀرپور عطا فرما خالي جهوليون نور سان ڀرپور عطا فرما يا الله جيڪي سيء ۾ ٻاهر ويٺا آهن مصطفيٰ جو صدقو محبوب جو ٻچڙو سمجهي ڪري رسول الله جو ٻچڙو سمجهي ڪري ياد حسين جي ڪم ۾ ويٺا آهن اڄ ان جي محفل ۾ ويٺا آهن يا الله امام حسين پاڪ جو صدقو سڀن جا ٻيڙا پار فرما سڀن جا ٻيڙا پار فرما يا الله وقار سائين جيڪو پري کان پنڌڙو ڪريان سائين جن جي گهرڙن ٻچن تي خاص رحمتون يا الله مصطفيٰ جو صدقو جن جا نالا اچن ٿا ڪون ٿا اچن اسان سڀن تي رحمتون عطا فرما اسان سڀن تي برڪتون عطا فرما يا الله اها گهڙي ڪر هن اکڙين کي روز رسول الله جو ديدار نصيب ٿئي. هن اکڙن کي مصطفيٰ جي گنبد خضرا جو ديدار عطا فرما، محبوب مصطفيٰ جي روضي جو ديدار عطا فرما، محبوب مصطفيٰ جي گنبد خضرا جي چائوٺ مبارڪ چمڻ نصيب فرما، محبوب مصطفيٰ جي ٻچڙن جي يا الله ديدار ڪرڻ جي توفيق عطا فرما، مرشد عاشق علي شاھ جي مزار مبارڪ جو ديدار عطا فرما، يا الله اسان سڀن جي حاضري بار بار بغداد شريف عطا فرما. بار بار بغداد جي حاضري نصيب فرما، بار بار دلبر دستگير جي مزار مبارڪ جو ديدار عطا فرما، دلبر دستگير جي روضي جو ديدار عطا فرما، يا الله مصطفيٰ جو صدقو گندي موت کان بچا، يا الله مصطفيٰ جو صدقو گندي موت کان بچا، يا الله مصطفيٰ جو صدقو گندي موت کان بچا، حسن مير حسين جو صدقو، پنجتن پاڪ جو صدقو اسان کي گندي موت کان بچا. يا الله نياڻين پٽن جا فرض پورا ڪرڻ جي توفيق عطا فرما يا الله نياڻين پٽن جا فرض پورا ڪرڻ جي توفيق عطا فرما يا الله ظاهر باطن مشڪلاتون دور فرما يا الله محبوب مصطفيٰ جي ٻچن جو صدقو اسان جي حاضري پنهنجي بارگاھ الٰهي ۾ قبول ۽ منظور فرما قبول ۽ منظور فرما يا الله جيڪي پنڌڙو ڪري آيا آهن سڀن جي وک وک تي رحمتون عطا فرما سڀن جي وک وک تي رحمتون عطا فرما يا الله جيڪو چيو آ جيڪو پڙهيو آ مصطفيٰ جو صدقو پنهنجي بارگاھ الٰهي ۾ قبول عطا فرما يا الله محبوب مصطفيٰ جي در جي غلامي نصيب فرما يا الله اسان سڀن کي پڪو سچو عاشق رسول بنا پڪو سچو سني بنا پڪو سچو عاشق رسول بنا يا الله پڪو سچو دستگير جو مريد بنا يا الله دستگير سان گهڻي کان گهڻي محبت ڪرڻ جي توفيق عطا فرما پهچ پير دستگير سوالي تنهنجي در جا سوالي نه خالي ٻچڙا حسن مير حسين جا سائين مرشد عاشق علي شاھ ساري هر ڪو پيو پڪاري واهر ڪر سيد سهارا لاهي اسان سڀ جا مونجهارا ڪرم ڪر خدارا او بغداد وارا لاهي اسان سڀ جا مونجهارا ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا شفيعنا نبينا ومولانا ومحبوبنا وبارك وسلم عليه اجمعين الصلوة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلي آلك وصحابك يا رحمة للعالمين امداد کن امداد کن از رنج و غم آزاد کن درد و دين و دنيا آزاد کن يا غوث الاعظم دستگير يا غوث الاعظم دستگير دعاء قبول مدد رسول اجمعين برحمتك يا ارحم لا اله ادا سڀن کي مبارڪ سڀئي اٿي ڪري ادا هي ڪيسٽون آهن احتشام افضل قادري سائين هي الحمدلله ڪيسٽ قادري تحريڪ اسان جي مرشدن ڪريمن جي جيڪو آ سو قادري تحريڪ آ هي ڪيسٽ احتشام قادري نوابشاهه جو مشهور نعت خوان آ هن جي گهڻي قيمت 50 رپيا هن جي قيمت آ. سڀئي وٺي ڪري پنهنجي دوستن کي ۽ پاڻ گهرن ۾ هلائيندا. گانن باجن کان بچي ڪري ۽ هي جيڪو آ سو هلائيندا نعتون ٻڌندا ته الله تعالي رحمتون برڪتون عطا فرمائيندو. سڀئي اٿي ڪري هڪ ٻئي سان هٿ ملائيندا پوء وري مون سان ٻيا. مصطفيٰ جان رحمت پي لاکون سلام شمع بزم هدايت پي لاکون سلام شمع بزم هدايت پي لاکون وہ ہمارے نبی ان کے ہم امتی وہ ہمارے نبی ان کے ہم امتی امتی تیری قسمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت پہ لاکھوں سلام جس نے حق کربلا میں ادا کر دیا جس نے حق کربلا میں ادا کر دیا اپنے نانا کا وعدہ وفا کر دیا اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت۔ امام تو کا ون کا غوث اعظم امام تو کا ون کا جلوه شان قدرت پہ لاکھوں سلام مصطفيٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بزم هدايت. اللهم الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. امداد کن امداد کن ادرن جو غم آزاد کن درد و دين و دنيا آزاد کن يا غوث العظم دستگير يا غوث العظم دستگير يا الله اسان جو هي نذرانو پنهنجي بارگاهه الهي ۾ قبول فرما يا الله مصطفيٰ جو صدقو اسان جي حاضري پنهنجي بارگاهه الهي ۾ قبول فرما. جيڪي به هٿڙا کنيون بيٺا آهيون يا الله مصطفيٰ جي ٻچڙن جو صدقو اسان جا خالي هٿڙا مصطفيٰ جي نور سان ڀرپور عطا فرما يا الله خالي جهوليون مصطفيٰ جي نور سان ڀرپور عطا فرما يا الله صغيرا ڪبيرا گناھ اسان جا معاف فرما يا الله بي حيائي کان بچا بي ادبي کان بچا يا الله مصطفيٰ جو صدقو ادب حيا ڪرڻ جي توفيق عطا فرما محبوب مصطفيٰ جو صدقو سائين نواب سائين کي يا الله مصطفيٰ جو صدقو گهڻي کان گهڻي شفا عطا فرما يا الله بيمارن کي ڪامل شفا عطا فرما جيڪي به بيمار آهن مصطفيٰ جو صدقو ڪامل شفا عطا فرما يا الله بار بار مديني جي حاضري اسان کي نصيب فرما بار بار مصطفيٰ جي روضي جو ديدار عطا فرما الصلوة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلي آلك واصحابك يا رحمة للعالمين. آمين. لا اله الا الله محمد.